بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بیڈ گورننس اور کرپشن ءِ سبب ءَ ورنا چہ ریاست ءَ دور بوتگاں۔ سرکار ءَ گوں گلگ راست انت، بلے ریاست بے گناہ انت۔ میرٹ، گڈ گورننس اور ڈائیلاگ ءِ سبب ءَ ورنا ریاست ءِ نزیک آرگ بنت۔ چیف جسٹس بلوچستان ہائی کورٹ روزی خان بڑیچ ءَ گوشتگ کہ عدلیہ ءُ وکیل یکیں نظام ءِ ستون انت، مئے مستریں اسٹیک ہولڈرز مہلوک انت۔ اگاں مہلوک مہ بیت، شمئے گورا ہم کیس نہ بیت، نہ کہ مئے فیصلہ دئیگ ءِ قابل بنت۔ استا محمد ءَ لین ءِ دراجیں بیجاریں لوڈ شیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ انت۔ 24 کلاکانی تہا ایوک ءَ 9 کلاک ءَ لین دئیگ بیت۔ چریشی سبب ءَ ترندیں گرماں چک ءُ کماش نادراہ بوگ ءَ انت۔ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ بیپار ہم اثرمند انت۔ مہلوک ءَ گوں کیسکو چیف ءَ لوٹ کتگ کہ لین ءِ لوڈ شیڈنگ ءَ کم بہ کن انت۔ بلوچستان ءِ جتائیں دمگاں لین ءِ بیجاریں لوڈ شیڈنگ ءَ مہلوک ءِ ہمک روچ ءِ زند عذابانی آماچ کتگ۔ بازیں دمگاں روچے 10 بگر داں 12 کلاک ءِ لوڈ شیڈنگ کنگ بوگ ءَ انت۔ لین ءِ لوڈ شیڈنگ ءِ سبب ءَ مہلوک ءَ ہوار مہلوک ءِ بیپار ءُ وانگ ءُ زانگ ہم اثرمند انت۔ جماعت الاسلامی ءِ مرکزی سینئر نائب امیر لیاقت بلوچ ءَ گوشتگ کہ ملک وامانی بار ناقابل برداشت جوڑ بوتگ، سودی معیشت ءُ کرپشن ءَ ادارہاں تباہ کتگ۔ بلوچستان ءَ ناشرکاری ءُ کے پی کے ءَ بیگاہ دگانی بندش ءَ مہلوک جنجالانی آماچ انت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوشتگ کہ سول اسپتال بلوچستان ءِ مستریں اسپتال ءَ سنڈیمن اسپتال ءِ نوکیں کاری ءِ واستہ 1 ارب کلدار ءِ بجٹ ایر کنگ بوتگ۔ سول اسپتال ءِ نوکیں مشینری لوٹائینگ بوتگ۔ ڈاکٹر واسع ءَ لکاں کلدار ءِ قربانی داتگ، مہلوک ءِ خدمت ءَ ترجیح داتگ۔ کوئٹہ کراچی قومی شاہراہ ءِ زاوائے دمگ ءِ سرا مغوی وین ءِ کہولاں روچ ءِ 12 بجہ داں بند کتگ۔ گوستگیں شپ وڈھ بیرو ءَ چہ خضدار ءِ مسافرین وین مردین مسافر ہوار آوار جنگ بوتگ انت۔ آئی ءِ ہلاف جیو ءِ دمگ ءَ چہ زہری ءِ ٹرانسپورٹرزاں احتجاج کنان ءَ سڑک بلاک کتگ ءُ زہری ءَ مکمل شٹر ڈاؤن ہڑتال برجاہ انت۔ انتظامیہ دو رند ءَ مذاکرات ءَ بے سوب بوتگ۔ بلوچستان ءِ سیمسری شہر چمن ءَ انسداد پولیو ٹیم ءِ سرا ارش ءَ ایریا سپروائزر عبدالقادر شہید بوتگ۔ لیویز حکام ءِ ردا بلوچستان ءِ روغانی تھری یونین کونسل ءَ پولیو ٹیم ءِ سرا ارش ءَ ایریا سپروائزر عبدالقادر شہید بوتگ، وہدے کہ اے نیام ءَ دو زالبول پولیو ورکرز محفوظ انت۔ ارش ءَ پد ملزمان فرار بوتگ انت۔ نواب شاہ ءَ درچک کم بوگ ءِ سبب ءَ گرم ءِ زور ہمک سال ءَ گیش بوان انت۔ دومی نیمگ ءَ نواب شاہ ءِ گیشتریں مردم سیاہیں نادراہی ءِ آماچ انت۔ مہلوک ءِ گوشگ انت کہ درچک کم انت، شہر ءَ گرمی ءِ زور ءِ تہا سال پہ سال گیشی آہان انت۔ لاڑکانہ ءَ مبینہ ڈونگی مذمت ءِ سرا پت چک کشگ بوتگاں۔ ویل تھانہ باکرانی ءِ حد ءُ بند ءَ موٹر سائیکل چاپگ ءِ نیام ءَ مزاحمت ءِ سرا تیرگواری کتگ۔ چریشی ءَ پت عبدالقادر سڑو ءُ آئی ءِ بچ فاروق سڑو کشگ بوتگاں۔ ویل ءَ پد ڈونگ تچگ ءَ سوبمند بوتگاں۔ کہولاں کوش ءِ ہلاف لاڑکانہ موئنجو دڑو روڈ ءَ نندانک جتگ۔ فلڈ فورکاسٹنگ ڈویژن ءِ شنگ بوتگیں جارانک ءِ ردا تربیلا ڈیم پر بوتگ۔ تربیلا ڈیم ءِ آپ ءِ ہضم کنگ ءِ گنجائش 1550 فٹ انت۔ جارانک ءَ گوشگ بوتگ کہ منگلا ڈیم ءِ آپ ءِ سطح 1212 فٹ بوتگ۔ فلڈ فورکاسٹنگ ڈویژن ءِ ردا سندھ ءِ اپر کیچمنٹ ایریا اور دریائے جہلم ءِ کیچمنٹ ایریا ءَ موسم خشک بیت۔ وزیر خزانہ محمد اورنگزیب ءَ خبردار کتگ کہ اگاں درقانونی ڈیجیٹل لین دین ءِ عمل برجاہ بیت، گڑا پاکستان ءَ واتر گرے لسٹ ءَ مان کت کنت۔ چوش کہ اکتوبر 2022 ءَ منی لانڈرنگ ءُ ناشرکارانی مالی کمک ءِ ہلاف گامگیج ءِ بنا ایف ایم ٹی ایم ایف ءَ گرے لسٹ ءَ چہ پاکستان ءَ کشگ بوتگ۔ پاکستان ءُ ازبکستان ءِ نیام ءَ تجارتی ءُ اقتصادی سیادی ءَ تیزی ءَ چہ پیشرفت بوگ ءَ اِنت۔ ایشی ءِ مظہر انوگیں روچ ءَ ازبکستان ءِ سفارتکار ءِ ملتان ءِ چیمبر آف کامرس ءِ تر ءُ تاب کنان ءَ آئی ءَ دوئیں ملکانی نیام ءَ دو نیمگی تجارت ءِ دیمروی ءِ سرا زور داتگ ءُ پاکستان ءِ ٹیکسٹائل، پولٹری، فوڈ پروسیسنگ ءُ لیدر انڈسٹری ءِ معیار ءُ جدت ءَ ساڑاتگ۔ خزانگ ءِ وزیر خزانہ محمد اورنگزیب ءَ ہار ءَ پد میان استمانی فنڈنگ ءِ حصول ءِ ہاترا قابل عمل منصوبہ پیش نہ کنگ ءِ اعتراف کتگ۔ بنجاہی وزیر خزانہ محمد اورنگزیب ءَ اعتراف کتگ کہ پاکستان 2022 ءِ ہار ءَ پد میان استمانی ڈونرز ءِ نیمگ ءَ چہ 11 ارب کلدار ءِ وعدہانی حقیقت ءِ روپ دئیگ ءِ واستہ قابل عمل منصوبہ پیش کنگ نہ بوتگ۔ سرجمیں ملک ءِ صارفین ءِ واستہ لین ءِ ارزان بوگ ءِ گمان اِنت۔ بنشون ءِ ردا نیپرا اتھارٹی ءَ سینٹرل پاور پرچیزنگ ایجنسی ءِ درخواست ءِ سرا گشتانک ءَ سرجم کتگ۔ بنشون ءِ ردا سرجمیں ملک ءِ صارفین ءِ واستہ لین 1 کلدار 69 پیسہ ارزان بوگ ءِ گمان درشان کنگ بوتگ۔ ملک ءَ ہاری جاور ءُ حال ءِ پیش نظر بنجاہی حکومت ءَ گندم امپورٹ نہ کنگ ءِ فیصلہ کتگ۔ بنجاہی وزیر غذائی تحفظ رانا تنویر حسن ءِ چیردستی ءَ گندم بورڈ ءِ ہشتمی دیوانے بوتگ۔ دیوان ءَ گندم ءِ لوٹ ءُ رسد ءُ ربیع سیزن ءِ ہاترا زرعی اجناس ءِ دستیابی ءِ چار ءُ تپاس کنگ بوتگ۔ پشاور ءَ چہ کوئٹہ ءَ روکیں جعفر ایکسپریس سیکورٹی کلیئرنس نہ رسگ ءِ سرا جیکب آباد ریلوے اسٹیشن ءِ سرا دارگ بوتگ۔ ریلوے حکام ءِ ردا پشاور ءَ چہ کوئٹہ ءَ روکیں جعفر ایکسپریس بلوچستان حکومت ءِ نیمگ ءَ چہ سیکورٹی کلیئرنس نہ رسگ ءِ سرا جیکب آباد ریلوے اسٹیشن ءَ دارگ بوتگ۔ دیکھیں جی، حکومت سندھ کی جانب سے 2010 میں جب تباہ کاریاں ہوئی تھی، میں سمجھتا ہوں بہت بڑی تباہ کاری تھی اور اس وقت بھی بہت بڑا چیلنج تھا۔ اس وقت چیف منسٹر قائم علی شاہ صاحب نے پرسنلی ایک ایک ضلع کا وزٹ کیا، چیف منسٹر نے پرسنلی ایک ایک چیز کو مانیٹر کیا۔ بعد کچھ چار پانچ جتنے بھی سیلاب یا برسات کی تباہ کاریاں تھیں، اس میں آپ نے دیکھا کہ حکومت سندھ نے ہمیشہ پری ایمپٹیو میژرز لیے اور بہت بہتر طریقے سے، اور بہت بڑا نقصان تھا، لاکھوں کے، ملینز کی تعداد میں لوگ بے گھر تھے۔ اس وقت بھی حکومت نے پہلا پہلا کام کیا تھا۔ تو یہ پاکستان کی ہسٹری میں بھی پہلی دفعہ ہوا ہے کہ اتنی بڑی تعداد میں، لاکھوں کی تعداد میں لوگوں کو تین وقت کا کھانا پکا پکایا دیا گیا۔ شرجیل میمن ءَ پاکستان ءِ حالیہ سیلاب ءِ بابت ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ سندھ ءَ 2010 ءِ سیلاب ءَ مزنیں پیمانہ ءِ سرا تباہ کاری بوتگ۔ سندھ ءِ چیف منسٹر قائم علی شاہ ءَ ہمک ضلع ءِ تر ءُ تاب کتگ ءُ جاور حال ءِ چار ءُ تپاس زرتگ۔ بنجاہی دری کارانی وزیر داخلہ محسن نقوی ءَ گوشتگ کہ برطانیہ ترقی ءِ سفر ءَ پاکستان ءِ ہاسیں شراکت دار اِنت۔ دو نیمگی مفاد ءِ درستیں پڑ ءَ برطانیہ ءَ گوں دو نیمگی تعاون ءِ دیمروی لوٹیت۔ وزیر داخلہ محسن نقوی ءَ چہ برطانوی ہائی کمیشن جین میریٹ ءَ گند ءُ نند کتگ۔ پاک برطانیہ تعلقات ءُ جتائیں پڑ ءَ دو نیمگی تعاون گیش کنگ ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ غزہ ءَ اسرائیلی ارش برجاہ اِنت، انوگیں ارش ءَ 50 چہ گیش فلسطینی شہید بوتگ۔ رپورٹ ءِ ردا غزہ شہر ءَ اسرائیلی فوج ءِ ارشاں گیش شش فلسطینی شہید بوتگ۔ اسرائیلی فوج ءِ نیمگ ءَ چہ غزہ ءَ کمک بہر کنگ ءِ دمگاں ارش کنگ بوتگ۔ ارش ءَ کم ءَ چہ کم 12 فلسطینی شہید بوتگ اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ غزہ ءَ شد ءَ چہ گیش 10 فلسطینی بیران۔ خضدار ءَ صغریٰ بی بی ءِ نیمگ ءَ ایف I R ءَ دزگیریں شاہ جہان ءِ گوار ءَ پریس کانفرنس تران کنان ءَ گوشتگ کہ منی برات شاہ جہان لیویز فورس ءِ ملازم بوتگ۔ وہدے 26 اگست ءَ صغریٰ بی بی ءَ آوار جنگ بوتگ، منی برات ڈیوٹی ءَ بوتگ۔ وہدے آ بیگاہ ءَ لوگ ءَ اتکگ، دزگیر کنگ بوتگ۔ انسداد ناشرکاری ءِ گرودار ءِ آمید گس ءِ نمبر 5 ءَ بلوچ یکجہتی کمیٹی ءِ راہشون ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ ہلاف بغاوت ءِ ہوار جتا جتائیں بہتام ءِ سرا ناقابل ضمانت وارنٹ دزگیر شنگ کنگ بوتگ۔ تفتیشی افسر ءَ مقدمہ ءَ چالان جم کنان ءَ ماہ رنگ بلوچ ءَ کالم نمبر 2 ءَ ہوار کنان ءَ مفرور قرار داتگ۔ آمید گس ءَ فرمان داتگ کہ اے دزگیر کناں 5 سپتمبر ءَ پیش کنگ بنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ریسکیو ءُ قدرتی آفات ءَ چہ ٹہینوکیں ادارہاں گیش متحرک بوگ لوٹیت۔ ناروال ءَ دیوان ءَ چہ تران کنان ءَ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ گلگت بلتستان، خیبر پختونخوا ءَ پد پنجاب ءَ طغیانی ءِ دیمپانی، ہار ءَ چہ بوھوکیں جانی تاوان ءِ سرا مارا باز افسوس اِنت۔ موثر پیشگی اطلاعات ءِ نظام ءِ سبب ءَ چہ تاوان کم بوتگ، ہور ءِ سبب ءَ گلگت بلتستان ءُ کے پی ءَ باز جانی نقصان بوتگ۔ سروزیر پنجاب مریم نواز ءَ گوشتگ کہ اگاں وھد ءِ سرا گامگیج کنگ مہ بیت، گڑا مزنیں تباہی بوت کنت۔ اللہ تعالی مارا مزنیں تاوان ءَ چہ رکینتگ۔ دریائے راوی ءِ تر ءُ تاب ءِ نام ءَ سر وزیر ءَ گوشتگ کہ مئے سے دریاہانی آپ ءِ دباؤ گیش اِنت، انتظامیہ ءُ ریسکیو ادارہاں سرجمیں وڑ ءَ کار کتگ اَنت۔ آئی ءَ گوشتگ کہ پنجاب ءِ جتا جتائیں جاہاں ہور بوتگ۔ ہزانگ ءِ وزارت ءِ ردا ملک سیلابی جاور ہال ءَ چہ ٹہینگ ءِ واستہ مالی دباؤ ءُ غذائی سپلائی اثرمند بوگ ءِ گمان اِنت۔ وزارت خزانہ ءِ ماہانہ اکنامک اپڈیٹ آؤٹ لک رپورٹ ءِ ردا جولائی ءَ گران نہادی کم بوتگ۔ وزارت خزانہ ءِ ردا جولائی ءَ گران نہادی 4.1 درسد، جون ءَ 3.2 درسد بوتگ۔ گوستگیں سال اگست ءَ گران نہادی ءِ سالانہ شرح 9.6 درسد ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ آبپاشی سندھ ءِ ردا سیلابی ریلا 6 ءُ 5 سپتمبر ءَ سندھ ءَ چہ گوزیت۔ گڈو ءُ سکر بیراج ءِ سرا 7 ءَ بگر 8 لکھ کیوسک ءِ سیلابی ریلا گوزگ ءِ امکان اِنت۔ سروزیر سندھ ءَ گڈو ءَ چہ کوٹری بیراج ءَ داں سیلابی صورتحال ءِ واستہ فوکل پرسن نامزد کنگ بوتگ۔ نامزد بوتگیں فوکل پرسن ءِ تہا صوبائی وزیر مکیش کمار چاولہ، سردار محمد بخش مہر، ناصر حسین شاہ ءُ ایدگہ وزرا ہوار اَنت۔ بلوچستان نیشنل پارٹی ءِ سینئر نائب صدر ءُ پیسریگیں صدر بلوچستان ہائی کورٹ بار ساجد ترین ایڈوکیٹ ءَ انکشاف کتگ کہ حکومت بلوچستان ءَ بی این پی ءِ قائد سردار اختر جان مینگل ءِ ہلاف ناشرکاری ءِ دفعات ءِ ردا ایف I R درج کنگ بوتگ۔ آئی ءَ اے ہم گوشتگ کہ اے مقدمہ اے وہد ءَ درج کنگ بوتگ، ہما وہد ءَ سردار اختر گار ءُ بیگواہ مردمانی خصوصاً ماہ رنگ بلوچ ءُ ایدگہ بازیابی ءِ ہاتر ءَ احتجاجی دھرنا کتگ۔ کوئٹہ ءِ دمگ سریاب روڈ بی بی زیارت ءِ نزیک ناشناسیں ملزماناں تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسر ءَ یک مردمے بیران، پولیس ءِ ردا بیرانی بوتگیں مردم ءِ پجار 40 سالہ محمد صدیق ءِ نام ءَ چہ بوتگ۔ لاش قانونی کاروائی ءِ واستہ سول اسپتال ءَ سر کنگ بوتگ۔ کوئٹہ، بلوچستان ءَ گوستگیں 12 کلاک ءِ نیام ءَ سیاہ کاری ءِ دو المناک ویل رپورٹ بوتگ، ایشی تہا دو زالبولانی ہوار چار مردم بیران بوتگ اَنت۔ لیویز حکام ءِ ردا اولی ویل ضلع خضدار ءِ تحصیل زہری ءَ گوستگیں شپ ءَ پیش اتکگ۔ دومی ویل ضلع بولان ءِ دمگ باگ ءِ نوہی گاؤں غلام مصطفی ءِ پیسر مغیری ءَ پیش اتکگ، ہمودا کہ احمد خان قوم ہالہ وتی لوگی رابعہ ءُ یک مردمے محمد آصف ولد فضل قوم ہالہ تیر جنان ءَ کشتگ۔ دریائے راوی ءَ شاہدرہ ءَ چہ جاہ ءَ آپ ءِ سطح ءِ گیشی ءِ رد برجاہ اِنت، ہمودا کہ آپ ءِ بہاؤ 1,74,000 کیوسک ءَ چہ گیش ریکارڈ کنگ بوتگ۔ جسہ ءِ جاہ ءَ ہم اونچیں درجہ ہار اِنت، ہمودا کہ آپ ءِ بہاؤ 1,28,000 کیوسک ءِ سرا محکم اِنت، وہدے کہ بولکی ءِ سرا ہم اونچیں درجہ ہار اِنت، آپ ءِ سطح ءِ گیشی برجاہ اِنت۔ اقوام متحدہ ءَ پاکستان ءَ مونسون ہور ءُ سیلاب ءِ تباہ کاریاں چہ ٹہینگ ءِ واستہ 6 لکھ امریکی ڈالر ءِ ہنگامی امداد شنگ کتگ۔ یو این اے سیکرٹری جنرل ءِ ربالکار ءَ نیویارک ءَ میڈیا ءَ چہ گپ کنان ءَ گوشتگ کہ یو این اے ءَ ہنگامی امدادی فنڈ ءَ چہ سیلاب متاثرین ءِ واستہ امداد کتگ۔ پاکستان ءِ حکام اقوام متحدہ ءُ مقامی شراکت دارانی حکومت ءَ چہ امدادی کاروائی ءِ سروکی کنت۔